أبسطت له دمسكري خمس يصير في الحلوة بملأ تنبيه እግዚአብሔር ተአምርኮ በእውነት አንስ መላሊ ሰይሪዮ ደጋጊ መይሪዮ ዛባ ሱን ትምርት የብለኝው እሺ ሰላማት ኮራን ተኻታተልቲ ቻናሌ ቤተሰብ ከመየለኩም ለይ ከምታነ ሰላም ጽቦለለኹ ሰላምኩም ብዝሕሰና ተርፍርፍ የለለይ ቤተሰብ ለይ ላይክ ሰብስክራይብ ምግባር ቤተሰብኩም ምትዋዕኩም ማይፈለየን ኮራት ሓቴ አይዘኽ በርጥናት እንደተዋዑና ሓቴ አንየለ ያخبرلي ብጣዕሚ ልፈትየኩም لما انت لا تروعيو ያው ጌታና ኢየሱስ ክርስቶስ $30 ሰሰጠሉ ይሁዳ ለኻደ $30 ሰሰጠሉ ማለት ይና በሰላም ለብርሃን ትንሳኤ ይብጽሕና ያው ናለማ አንተ መደወይ ግን ከምቱ መተውረክሞ ናይ ሚካሓውና አብል ሓለፈ ብዙሕ ሓደ 4-5 መዓልቲ ገይሩ እዩ ቅድሚ አውሽዕና እዩ ልተለቀ ግን ብዙሕ ሰባ ይረአይ ነይሩ ኣይስተውዓለ ነይሩ ከም ኣነ እውን ኣይስተውዓልኩ ነይሩ ሪኦ ግን በደም ጌርና ይረብ ደም ጌርካ ይለራ ግን ይስተውዓልና ይና መስተውዓል ልቦና ያዕድልና ሕዚና አስተውዒል ኩሉ ሰው ብዙሕ ሰብ ሸርለለና ተአምር ብቻ እዩ እግዚአብሔር በመሕረቱ ይጠምተና ለንስሐ ሞት ይወቃና ኩራት ሓወተይ በስመ አብ ዙን ተልጎርክ ይመስል ግን ምንም ለገበርከው ነገር የለኝ ናይ ፍሊተሪዩ ይቅርታ ቤተሰብ ማለት እዩ እና እስኪ ላፍቱ ቪዲዮ ከብለኩም ጻንሕትኩም ሳይሆን በእውነት ምንታን በቃ ደስ ይላል ሰው ኣብ ፌስቡክ ላርአዩ ጻንሑ ይና እስኪ ሓይርና ንረአዩ إسحاق نسمع حسيو يدي يحسبنا يي إسقابير دخل يحسيوه لنسأل زي أن رأي من يني معتنا يسألتها شو يني المسألة زي أن قصتين من بمسلك هاو يدي دني الكسولك أنت هاويو بس كدس مالتيو أزي سأزل عهاك من حسيوه دين أو زي دمسينا فاصلة تريس أنت تهيئ قولي أزقور اللي زودي لريم صبلكم زي هاويو تباركنا لما أنت يا هاوية من تسكني حسن والله كنتم بيتسر بزحات حجزتي مشترنا ولا عم مشترنا يا تاما عندي فترة تاسك بس هم قلت هاي فترة هو مالتي عرب هذا بس نعم هاي من زي عرب الفترة هاي سلال الفترة هو حنس الفترة هاي صار قال شهر مانيها مستوت فترة تون صبوا من الناس لا هذا خان توقع اللي قد حلو أترين فاي يا ترى ما سلال الفترة هو عربي بترسا غيره ما كتكتا هذا ما يتقرر ما زوم فنا نقارن سنا وبيلا أتو هذا من فصلت على الله هذا قل لأخا هاوية للمنفصل تعالى حسام خاين كمنا سويت كاس حمد الله العص تايكو تبدا بتاعت عبيت حمد الله وطاتي خزلق زيني قدمي هم سمعت الناس اللي سمعت ميرم يا ما جايش مسينا مستقل حمغان كم مصبوع مسرح خاصي بقى حمتو نقول عتايتو وتحسوا بحد لا أخذ ما منفصل بس هذه أي حد قاري ريا بيلا كم من ينكو قدمي تيجي حنا لك بقى سمك يا يرسالم درجة سمك يا مالتي ويقول تري ولهم بيتسب لما أنتي بزحات حجزتي بزحات كمل العالم زمت وحجزتي متوع من أوز قدام زي أما يسجات نور الجزا وينجن أما يسجع خمسة عينات ستة خطوم خمسة عينات قدس خطوم أي كالتن زاهر فقدي زاهر أي فقدي جن ميكاتيو لما أنت جن أوز قدام سبرايز غير حيزات المسيا هاوية لا زي بسنجل مريم مع 10 عامت هاوية رسالة حجات أزمتت نحن عليهم بناول هاوية رسالة حجات أزمتت لما أنتي زي بسم تخاطات أنتي زي لما بسمي تواهبنا نينا حول بيد مسكين هاي مخدك زاهر سلام ملايكة دفع صلايخة دفع زاهر سلام يقبلنا لحدنا سلام قررنا العالم كله أبسطت له دمسكري خمس يصير في الحلوة بملأ تنبيه الخوافي ويحلونا العالم زي قفت زي مدرية زي مدرية ستي قلت فراش قبل أي أست فراش لفت قبل وف مبلوتي في مدرية قلت فراش لا طيع هذا مقصة سلام على بحر نيرو ودما على أيام عارفهم كان حمتهم هذه حديرهم من برجزاينا نينا أم هيسجا أو زجاج مزيات تحضر هذه تلعينا كذا نا
ናብ ተንቤን ወሪዳ እንደገና ሓንዶም ኩልና ህፃውን ተሕግዘና ዘለና ኣደና እያ يا حزريها مسنا حمامات وقت يتغدي بكل ما عالم ذلو بيتنا مدحل ما يسوس بعلو وحسيت تبع يكون لنا دقفتنا عالم ذلو دقفتنا حلولنا العالم سلام يرنا مرة عند ما مسحت خط لك يا خط لك هاي تأمري له معنا ما يصير حاسوكو أنا لنا يمن بس مدانا علم لك أنت معرفتي قريبوني أنت معرفتي أنت حوسعنا وسأنا عني أنت مع أنت قريت هذا حل صراحة لو ما عرفت حاجة شيء صار شيء كواد እግዚአብሔር ተአምርኮ በእውነት አንስ መላሊ ሰይርዮ ደጋጊ መይርየና እግዚአብሔር በመሕረቱ ይጠምተናል ነሳሙት ይውቃና ያው እስተኻለት ቪዲዮውን ኣብ ደገ ዝተቃረጸ ቪዲዮ ኣሎ ወጥዩ ካብ እዚ ኣብ ገዛና ሃወቶ እይና እግዚአብሔር ክጽዋዕ ከተለኩ ከምዚ ኮይ ማርያምን ተድልተየና ያው ደገ ወጥዩ ከዓ ኣብ ደገ ማለት እዩ ያው ተቃረጸሎ ደገውን ያው ኮሙ እዩና እሞኑ ማለት ሓደ ሰብ ዓይኒ ድዩ ታዩ ምናምን ልብል ሰብ ነውና እግዚአብሔር ፕሌሳኑ ነገር ኩሉ ነገር የለይና ቻ قلعت نفسه My God. Aboy, Narski. Narski Mzia. تايو لست تقهر الناس أنت وسي أبعثنا غواءكم نانيركم أنا تقوي فلتن زعما سون تمرتي اللي نيوكم نا من تايو سوسقول يزغب أسو على هم إلو مع تايو هاي تأمري له أشي لو ما عنترا ناوي قالكم ده هنتجروا لي ذكر بما كل يوم يطبق مجمريات نولد لنا ودرع سلاسة كال جاتين يسوع كريستوس تتو لنجينو تتوقع له بعرس غلط حرقوس ما حرقوسو دم تدم تقاو دمو وتماي لوص دما ጥምቀተ ክርስቶስ ልንጥመቀሉ ለና ማለት እዩ هذيك ቅዱስ ማለት ውሽዒት እትንፈጠር ለና ትንኸስተን ለና ንቅበል ለና ማለት هذا دما همزنا يهፃውን ተቆልዕ ጥመቀወሉ ሃሙ ማለት እዩ ቃው خيال ቃቢስ همزه ህፃውን ከም በሐዲሽ ፈጥሩና ለው አዋ ክቡራን ተኸታተልቲ ቻናለይ ቤተሰብ ናልማዓንቲ መደብ ዝመስል ነይሩ እስካዕ ዘሰኣሰኣ ሓቢርኩም ምሳል ፀናሕኩም ኣሕዋተይ ብጣዕሚ እየ ለመስግን የኽብረለይ ይቐኒየለይ ያው ኩሉ ግዜ ትከታተሉ ቪድዮ ይቐኒየለይ የኽብረለይ ኩራት ኣሕዋተይ ዝመስል ነይሩ ብሰላም ላብ ብርሃነ ትንሳኤኡ የፅሕና ብረቁነ ብሩኽ ሕማማት ይግበረልና ኩራት ኣሕዋተይ እና ቻ ቴንኪዩ ብጣዕሚ ፈትዩኩም የኽብረለይ ይቐኒየለይ ደቅነዋ ቻት ባይ ባይ